وڌيڪ فني وڊيوز ۽ سانگس لاء چينل کي سبسڪرائب ڪيو. بابا مون ته مڙئي مشڪري پئي ڪئي تون سچ پچ ۾ مري پئي اهو به نه سوچيئي ته پٽ کي ڇڙو ڇڏي ٿو مران پوء هتي ڪير پرڻائيندس ڪهڙا هن ڳوٺ ۾ منهنجا مائٽ آهن سڄڻ آهن اري اري روئي ڇا جي لاء ٿو مالي لالو ئي نه يار مان ته نشن ۾ آهيان مونکي خبر نه ٿي پئي الائي ڪير گذاريو آهي تون ڏس ڪير گذاريو آهي ته مونکي ٻڌاء ته مان تڪڙو روئي وٺان مونکي کوڙ ڏينهن ٿيا آهن ڪنڌي تي رنو نه آهيان. چڪلو ته کائي آ. نه هي چاچو گهوٻاٽو گذاري ويو. تون به دکائي دل. صبر ڪر ادا موالي تون صبر ڪر تون پڻهين جا عضوا سڌا ڪر ته مان ڳوٺ وارن کي ٻڌائي ٿو اچان. ڪهڙا عضوا سڌا ڪيانس ري ڀاء سڄو چٻو لٻو ڏس ڄڻ پلاسٽڪ جي بوتل جنهن کي لت ڏئي ڇڏي آ. اهڙي پيء جي مرڻ کان ڀلو هو ته جيئرو هجي ها پيو ڪيتا لوڙي ها هروڀرو مري پيو. روئي روئي واڇون کڄي پيون ٻه ٽي مهينا ساهه پٽيا پوء لاڳيتو رئون ٿا. لالو اهو ڇا ٿو چئين؟ مان صحيح ٿو چوان، مان صحيح ٿو چوان ته چاچو گهوٻاٽو گهوٽجي ويو، الله کي پيارو ٿي ويو. گهوٽجي ويو؟ ويو؟ ها، هاڻ توهان هڪڙو ڪم ڪيو، توهان هلو موالي کي آٿت ڏيو ته مان سيٺ ڌنوء کي ٻڌائي ڪفن دفن جو بندوبست ڪري اچان ٿو. هلو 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 هلو. بابا او منهنجا ابا گهوٻاٽا مان ته مذاق مشڪريء ۾ پيو ڪيان مون کي ڪهڙي خبر تون سچ پچ ۾ هلي پوندين ابا غلط ڪيئي ابا ائين ناهي مربو مون کي گهٽ ۾ گهٽ پرڻائي پوء مري ها پوء مون کي پرواهه نه هئي ڇو ته مائي جي گهر ۾ هجان ٻه ڄڻا هجون ها تون اڪيلو مون کي ڇڏي هليو وئين ڪيئي وڏي غلطي او منهنجا پيء گهوٻاٽا او ابا اي الله ري صبر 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 موالي صبر.